بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى سەھىھ بۇخارىي ناملىق كىتابىدا غۇسۇل تاھارەتكە مۇناسىۋەتلىك بابتا بۈگۈن ئەمدى مەزىنى يۇيۇۋېتىش ۋە مەزى چىققان ۋاقتىدا تەھارەت ئېلىشنىڭ ھۆكمى ھەققىدە. بۇ قانداق مەسىلە؟ بۇ تەپسىلاتنى بىز ھەدىسنىڭ ئۆزىدىن كۆرسەك. ئەمدى مەزى دېگەن نېمە دېگەن ۋاقتىدا، بۇ مۇشۇ ئادەمنىڭ جىنسىي ئەزالىرى ئاجرىتىپ چىقىدىغان بىر ئاجراتما. بۇ قانداق ۋاقىتتا يۈز بېرىدۇ دېگەن ۋاقتىدا، بىر شەھۋانىي تۇيغۇ ناھايىتى كۈچلۈك بولغان ۋاقتىدا، شۇنى ئويلىغان ۋاقتىدا، ياكى ئەر-ئاياللىق بىر چاقچاق ئەھۋاللىرى بولغان ۋاقتىدا، مەسىلەن، بۇ جىنسىي ئەزادىن ئاجرىتىپ چىقىدىغان بىر ناھايىتى سۇيۇق بولغان، رەڭگى ئاق بولغان بىر ئاجراتما، سۇيۇقلۇق. بۇ يۆللۈك دېسەكمۇ بولىدۇ ئەمدى بۇنى. بۇ ئاياللاردىنمۇ چىقىدۇ، ئەرلەردىنمۇ چىقىدۇ. ئەرلەردىن چىقىدىغاندا مەزى دەيدۇ، ئاياللاردىن چىقىدىغاندا قەزى دەيدۇ. ئىككىسى ئوخشىمايدۇ. ئۇنداقتا بۇ جىنسىي ئەزادىن چىقىدىغان بىر، شۇ ئىچكى بەدەندىن تېشىغا چىقىدىغان بىر ئاجراتما دېيىشكە بولىدۇ ئۇنداقتا. بۇنىڭ ھۆكمى نېمە ئەمدى؟ مۇشۇ نەرسە چىقتى بوپتۇ. قانداق قىلىمىز؟ بىز باشتا مەنى توغرىلىق گەپ قىلغان. بۇ ئەر-ئاياللىق مۇناسىۋەت ھەققىدىكى بابلاردا ئالدىدىكى ماۋۇ مەزى. ئەمدى بۇ 269-نومۇرلۇق ھەدىس. ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى بۇ ھەدىستە بىزگە ئەبۇل ۋەلىد ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئەبۇل ۋەلىد ھىشام تەيالىسى نامى بىلەن باشتا ئۆتكەن ئىمام بۇخارىينىڭ ئەڭ كاتتا مۇھەددىس ئۇستازلىرىدىن. بۇ ئادەم دەيدۇ ئەمدى بىزگە زائىدە ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ زائىدە دېگەندىن بۇ ئايالمىكى دەپ بۇ ئۇقۇم كېلىپ قالمىسۇن. بۇ ئەر، ھە. زائىدە ئىبنى قەھدامە ئىسمى بىلەن مەشھۇر بۇ ئادەم. ياكى ئەبۇ سەلتىل كۇفى ئەس سەقىفىمۇ دېيىلىدۇ. ئۆزى ئەرەبلەرنىڭكى سەقىف قەبىلىسىدىن. ئۆزى ناھايىتى تەقۋادار، راستچىل، ھەدىسكە ناھايىتى چىڭ ئەسلىپ ماڭىدىغان سۈننەتگوي ئادەم. 160-يىلى بۇ ئادەم مانا شۇ رىم ئىمپېرىيىسىگە قارشى ئۇرۇشتا، شۇ ئۇرۇش قىلىش جەريانىدا ئۆلۈپ كەتكەن كاتتا مۇھەددىسلەردىن سانىلىدۇ بۇ ئادەم ئەمدى. بۇ ئادەم ئەبى ھۇسەين دېگەن كىشىدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەبى ھۇسەين باشتا ئۆتكەن ئىشەنچلىك مۇھەددىسلەردىن ئوسمان ئىبن ئاسىم ئەل كۇفى دەيمىز. بۇ ناھايىتى بۈيۈك ئۆز دەۋرىدىكى تابىئىن. بۇ كىشى ئەمدى ئەبى ئابدۇراھمان دېگەن كىشىدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. بۇ كىشى ئەبۇ ئابدۇراھمان ئىبن ئابدۇللا ئىبن ھەبىب سەلەمى، كۇفىنىڭكى ئەينى دەۋردىكى داڭلىق بۈيۈك قارىيلىرىدىن ھەم كاتتا تابىئىنلارنىڭكى مەشھۇر شەخسلىرىدىن بولىدۇ. بۇ ئادەمنىڭكى تەرجىمىھالى باشتا ئۆتتۈمكى، تاڭ ئۇقمايمەن، ئەمما ئېسىمدە يوق. ئەمما بۇ ئادەم 105-يىلى ئۆلۈپ كەتكەنلىكى قەيت قىلىنغان. دېمەك، ئەمدى 80 رامىزان تۇتقان دېيىلىپتۇ. دېمەك، ئۆمرى 80 يىل روزا تۇتۇش بىلەن ئۆتكەن. يەنى 80 يىل رامىزاننى بېشىدا ئۆتكەزگەن دېگەن بولىدۇ-دە. ئەمدى بۇ كىشى بۈيۈك تابىئىن دەيمىز. نېمىشقا دېگەن ۋاقتىدا دادىسى ھەبىب ئىبن رەبىئە سەلەمى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۈيۈك ساھابىلىرىدىن، كاتتا ساھابىلىرىدىن. ئەبۇ ئابدۇراھمان ئابدۇللا ئىبن ھەبىب رەسۇلۇللانىڭ ھايات ۋاقتىدا تۇغۇلغان، ئەمما تۇغۇلغاندىن كېيىنلا رەسۇلۇللا ئۆلۈپ كەتكەندە، شۇڭا بۇ رەسۇلۇللانى بۇنداق ئەقىل يېشى بىلەن كۆرۈشكە پۇرسەت بولمىغاچقا، بۇ ئادەم تابىئىن دەپ قارالغان. ئەمدى ئۆزىنىڭ ئەينى دەۋردە ساھابىلار بىلەن ئۇچراشقان، شۇڭا ساھابىلارنىڭكى دەۋرلىرىدە قۇرئاننى ناھايىتى ياخشى تەجۋىدلىك ئوقۇغان، ناھايىتى ماھارەتلىك ئادەم قۇرئاندا. ئوسمان ئىبن ئەففان، ئەلى ئىبن ئەبۇ تالىپ، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئۇبەي ئىبن كەئب، زەيد ئىبن سابىت قاتارلىق ساھابىلار ئىچىدىكى ناھايىتى داڭلىق ئالدىن قاتاردىكى بۇ بۈيۈك ساھابىلەرگە قۇرئاننى تىڭشاتقان. شۇلارنىڭ ئالدىدا ئوقۇغان بۇ ئادەم. شۇڭلاشقا بۇ ئادەم قىرائەت مەسىلىسىدە قۇرئان ئىلمىدا ناھايىتى مەشھۇر. 40 يىل كۇپە مەسچىتىدە، تا ئۆلۈپ كەتكەنگە قەدەر بىر ھەق ئالماستىن، بىر سېنت ھەق ئالماستىن، كۇپىدىكى مەسچىتتە كىشىلەرگە قۇرئان ئوقۇتۇش، ئۆگىتىش، ئوقۇش بىلەن مەشغۇل بولغان. شۇڭلاشقا بۇ ئادەمنىڭكى ساھابىلار بىلەن ناھايىتى ئۇچراشقان ھاياتى ناھايىتى زور. كۆپ ساھابىلاردا بىز باياتىن گېپىنى قىلغان، مەسىلەن، ھۇزەيپە ئىبن يامانى دەيمىز، خالىد ئىبن ۋەلىد، سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئەبى مۇسا ئەشئەرى، ئەبى ھۇرەيرە، ئەبۇ دەردا قاتارلىق ساھابىلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. بۇ ئادەمدىن ھەدىس رىۋايەت قىلغانلار ناھايىتى كۆپ. ئەڭ مەشھۇرلىرىدىن، مەسىلەن، سەئىد ئىبن جۇبەير، ئىبراھىم ئىبن نەخەئى، بۈيۈك مۇھەددىسلەر، مەسىلەن. ئەمدى ئۆلىمالار بۇ كىشىگە ناھايىتى ئىشەنچلىك، ھەدىسلىرى كۆپ ئادەم دەپ باھا بەرگەن. مۇشۇ ناھايىتى يېتەرلىك بۇ جەھەتتە. بۇ كىشى بۈيۈك ئۇستازى، ساھابىلارنىڭ ئەڭ كاتتىلىرىدىن ئەلى ئىبن ئەبۇ تالىپ رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ بۇ ھەدىسنى. بۇ كىشى دەيدۇ، مەن ناھايىتى مەزىلىك ئادەم ئىدىم دەيدۇ. كۆپ مەزى چىقىدىغان. چۈنكى ئەلى ئىبن ئەبۇ تالىپ بەك كۈچلۈك، ساھابىلار ئىچىدە ئەڭ مەشھۇر. چۈنكى ئەينى ۋاقتىدا ئەرەبلەرنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا مەشھۇر قومانداننى ئۆلتۈرگەن خەندەك ئۇرۇشىدا. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، خەيبەر غازىتىدا بۇ ئادەمنىڭكى قەھرىمانلىقى ناھايىتى زور. ئاشۇ نېمىنىڭ، خەيبەرنىڭكى شۇ قەلئەنىڭ چوڭ دەرۋازىلىرىنى كۆتەرگەنلىكى قالقان قىلىپ، مۇشۇنداق رىۋايەتتە بايان قىلىنغان. بۇ كۈچلۈك، بەدەنلىرى كۈچلۈك. بۇ ئادەمنىڭ تەخمىنەن 40تىن ئوشۇقراق، 40قا يېتىپ بارىدىغانراق پەرزەنتلىرى بار. يەنى كۆپ پەرزەنتلىك بولغان ئادەم. شۇ جەھەتتىن بولسا كېرەك، ھەمدە ئاساسەن نورمال ئادەملەرگە نىسبەتەن بەدەن قۇرۇلمىسى ناھايىتى كۈچلۈكتە. شۇڭا مەزىلىك ئادەم ئىدىم دەيدۇ. بىر ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سوراپ بېقىشنى بۇيرۇدۇم دەيدۇ. ئۇ ئادەم مىقداد ئىبن ئەسۋەد. بەزىلەر باشقا ئەممار دېگەن دېگۈچىلەر بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىزى ئەلىنىڭ ئايالى بولغاچقا، قىزى بولۇپ قالغان جەھەتتىنلا ئۆزى سورىماي ھايا قىلىپ باشقا ئادەمنى ئەۋەتىۋاتىدۇ. ئۇ سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەرەت ئېلىپ، ئۆزۈڭنىڭ زەكىرىڭنى، جىنسىي ئەزايىڭنى يۇيۇۋەت دەپ شۇنداق دېگەن دەيدۇ. دېمەك، بۇ ئۆلىمالار بۇ مەسىلىگە قارىتا، ھەمدە مەزى چىققان ۋاقتىدا يۇيۇش، نېمىنى، تەرەت ئېلىش چوقۇم ۋاجىپ. تەرەت ئالمىسا، بۇ ئادەم پاك بولمايدۇ. ئەمما يۇيۇش ئۇ شەرت ئەمەس، يەنى غۇسۇل قىلىش شەرت ئەمەس دېگەن. دېمەك، بۇ ھەدىستىن بىز نۇرغۇن ھېكمەتلەرنى ئېلىپ چىقالايمىز. بىرىنچىدىن، مەسىلەن، پەتىۋاغا نىسبەتەن ياكى ئادۋوكاتلىق مەسىلىسىدە، مەسىلەن، باشقىلارنى ۋاكالىتەن داۋاغا ئەۋەتسە بولامدۇ، بولمامدۇ دېگەن مەزمۇنغىمۇ بۇ ھەدىستىن يەكۈن ئالغىلى بولىدۇ. باشقىلارنى ۋەكىل قىلىپ، مەسىلەن، ئۆزىنىڭ نامىدا باشقىلارنى نېمە قىلغان بولسا، مەسىلەن، ئادۋوكات تۇتقان بولسا، بۇ دۇرۇس بولىدۇ دېگەن بولىدۇ. ما ئىسلامىي نۇقتىدىكى ئادۋوكاتلىق، ماۋۇ ئاممىباب ئەمەس، ئومۇمىي ئەمەس. يەنە بىرسى ئەلى ئىبن ئەبۇ تالىپنىڭكى ناھايىتى گۈزەل ئەخلاقى بىر ئۆرنەك. يەنى ئۆزىنىڭكى قەينىتىلىرى، مەسىلەن، قەينىئاپىلىرى، ئايالىنىڭكى ئاكا-ئىنىلىرى بىلەن بولغان مۇناسىۋەتتە ناھايىتى ھايالىق. دىنىي مەسىلە بولغان تەقدىردىمۇ، مەسىلەن، بۇ ناھايىتى ھايالىق شەكىلدە ئېلىپ بارغانلىقى ناھايىتى ئۆگىنىش تېگىشلىك مۇھىم نۇقتا. چۈنكى بۇنداق مەسىلىلەرنى ئوچۇق سوراش ئايالنىڭكى، تۇغقانلىرىنىڭكى بىر خىل غۇرۇرىنى قوزغاپ قويىدىغان، بىر خىل ھاياسىزلىققا ئېلىپ بارىدىغان بىر ئەھۋال. بۇ تازا ئەدەپ-ئەخلاق، يەنى ئارىلىق پەدىشەپ، ھايا كۆتۈرۈلۈپ كېتىدىغان ئەھۋالدا بۇنى دەپ قالسا، شۇڭا بۇ يەردە بىر ئۆرنەك بولاۋاتىدۇ. بۇ مەزى چىققان ۋاقتىدا يەنە دىققەت قىلىدىغان نۇقتا، ئەمدى شۇ جىنسىي ئەزانى شۇ پاكىز يۇيۇش مەقسەت قىلىنغان. بۇنىڭدىن شۇ مەزىنىڭ نىجاسەت ئىكەنلىكى كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ بۇ جەھەتتە. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.